زغبر كاب أي كلالي نايدو مورا مما حدري زخوركم عدما تجايش زخوركم ناي سراويت لعلوت مرحتي زخوركم هزبي ماي تغلي انقع نزي نايدكمون حواتكمون ناي سراويت تجراي عرض زخانة سراويتنا أكل زخانو كفل سراويت يحا ناي مرة معلتي ناي كبيت ناي سلطنا ناي مودة أتمرة معلت بمصحهم قاعد سولنا قاعد سولكم كل دليل أبز سلطنا مسئة نتي كساب حجي زكايتكم سلطنا ناي مجرشا مزازميو هرئن نتمرة أخهم أبقن ميخم دويلة كمسكرن بمبقعي تسمعني تحقاسن كبرن عبيئيو ازي سلطنا دي أبو زحات فلسراويتات أبو زحات أرمتات كورات إكايد اللقيو فلا يوقت أنانا بجنبارنا ها مزلو سرحتي تزاميدو نبجم مريا جزي كبيدن نقولن فلسراويت أب جنبارنا زلوا فلسراويتات مرأيان مسالين زخون كبيد سلطنا ناي مجمريا فلامي سلطنا كايدكم نقولو لمدن تمكرن كون زكال عقمي سلاز جبتكمنا منقد سلاز خفتكم انكو عدس ولكم كبري قبعكم كبلي دلي حجي نحنا خم تقارو زحالفنا يوم كلهم مكراتات حجون كم هزبي بكلهم كبابتات أب كبيت أبان مكران كاوشت كابدجن استفلا شجرات يفتاتون اللو زم شجرات اليوم نخل فتح كبيدن سفيهن قالسي قبر اللي هز تقراي بفلاي أب كبيت بوليتيكاو قتم أب كبيت بوليتيكاو ربرب أب كبيت ناي هلونا قالسي يزول لهز تقراي حجي ببي خبابيو بفلاي بتسأل أزول لهزبنا ببي معلتو زخفلو مسوقات الله ببي معلتو زخفلو واقال له ببي معلتو زخفلو مكرال له انقتل له زتفانا أغل هزبنا أب مسللي أب جيكان أب زتفانا لي مكران يركب بتغلى الله هزبنا ها أبناء سألاتنا تصعنو زبلناكم تزيجيركم تزيتن بركيكم ببعلكم يتحسون ببعلكم أيتوسنن نحنا زبلناكم تراح تقولوا نحنا زبلناكم تزيجيركم أيتنورن أب تحتينا تمليكم تنوروا إلهم نهزب خم هزبين خم بركوه بإيكونومي ببوليتيكا بمحبراوي بكله زلوهم عدلن سلطانن تتقيمهم كل عينة مكرا كنركبن منجرشو خن مركخن بوزح نغري يقور الله حزب تግራይ ኢኮኖሚኡ አጥቂኦሞ ቃጺሎሞ حزب تግራይ ከም ህዝቢ ንዓመታት ዝነደቆ ስርዓት አፍሪሸምሉ ህዝቡ ከም ህዝቢ አብስተማዛበለ ማህበራዊ ህይወት ከቀመጥን እቲ ዝተማዛበለ ማህበራዊ ህይወቱን ፈሪሱ መጻወቲ ዝኾነ አምባገነን ክኸውን ክሕሽከር ናባርነት ከአቱ كل عينة قدم غيرهم لنا له هذي أوشتنا زحات نجارات بب جزيو زمهزوهم زفتروهم من عيبتنا تجبرات اللو كاو حدا
ሰራዊትና መንበርካኺ ካፍት ዝገበርዎ ዘለዉ ዋና ተግባር ናይ ፀላእትና እቲ ዓቕሚ ህዝቢ ትግራይ ዝኾነ እቲ ብልሒ ህዝቢ ትግራይ ዝኾነ እቲ ናይ ህዝቢ ትግራይ ዕርዲ ዝኾነ ህዝቢ ትግራይ መሪቑ ዝለኣኾ ህዝቢ ትግራይ ዝወደቦ ናይ ህዝቢ ትግራይ መከላኸል ዓቕሚ ክቐልጥ ክመክን ምግባር እዩ እዚ ፊት ንፊት ተታኺሶም ከም ዘይገብርዎ ፊት ንፊት ተዋጊኦም ከም ዘይገብርዎ ስለ ዝተረዱ ፖለቲካሊ ከም ህዝቢ ክንብተን ፖለቲካሊ ኩሉ ዓቕምታትና ክምንጠል ይገብሩ ኣለዉ እዚ ነዚ ተሓሽኪሮም ነዚ ተቐቢሎም ነዚ ክንፍፅም ኢና ኢሎም ዝለኣኹ ናይ ውሽጥና ኣካላት ከኣለዉ ባዕሎም ፊት ንፊት መፅኦም ንምግጣም ብዘይ ምንም ከውሊ እናተረኣዩ ስለ ዝኾነ ህዝቢ ትግራይ ብቐሊሉ ስለ ዝሪኦም ብቐሊሉ ሪኡ ስለ ዝምክቶም ብዘይርአ ብዘምስል ብኸባብያውነት ብናይ ባዕልና ልሳን ብናይ ባዕልና ሚድያ ብናይ ባዕልና ሰባት ኩሎምቶም ዝነዝሕዎም መርዝታት ብናይ ባዕልና ኣካላት ክርጨው ይገብሩ ኣለዉ እዚ እዩ እቲ ዓብዪ ናይ ትግራይ ናይ ህልውና መኸተ ንብሎ ዘለና ካብዚ ተበጊስና እቲ ብልሒ ሰራዊትና እቲ ብልሒ ህዝብና እቲ ብልሒ ጅግንነትና እቲ ብልሒ ህልውናና ዝኾነ ህዝቢ ብኩሉ መልክዕ ከም ህዝቢ ኣብ መኸተ እዩ ዘሎ ስለዚ ኩላትና እቲ ሕጂ ዝግበር ዘሎ ስልጠና እቲ ሕጂ ዝግበር ዘሎ ናይ ሰራዊትና ምድላው እውን ካብዚ ዝብገስ መበገሲ እዚ ከም ህዝቢ ክንምክት እንተኾይና ዓቕምታትና ክንውድብ ኣለና ሓድነትና ክጠናኸር ኣለዎ ሓድነትና ናብ ንቡር ክምለስ ኣለዎ እቲ ዝተበተነ ሓድነትና ክምለስ ክኽእል ኣለዎ ሓድነትና ንክንምልስ እንገብሮ ምንቅስቃስ ኩሉ ናይ ማንም ፍቃድ የድልየኒ ናይ ማንም ትእዛዝ የድልየኒ እቶም ከም ህዝቢ ክንብተነሉ እንደሊ ብፍላይ ዋና ዓቕሚ ህዝቢ ትግራይ ዝኾነ ዓቕምና ብልሕና ክብተን ዝደልዩሉ ሓደ ዓብዪ መንገዲ እቲ ብልሒ ሰራዊትና ዝኾነ እቲ ብልሒ ህዝብና ዝኾነ ሰራዊትና ክሻማቐቕ ክስከፍ እምነት ከይህልዎ ዓርሰ እምነት ከይህልዎ ናይ እገለ ደጋፊ ኢኻ ንእገለ ትሕግዝ ኢኻ እዚ ጌርካ ኢኻ ብዝብል ብዝተፈላለየ መንገዲ ዘለዎ ዓቕምን ዘለዎ ብቕዓትን ክሽርሸር ይገብሩ እዮም السراوي زي علامة حاجة تقاليلو السراوي زي نعلامة أي واقع خفيلو السراوي زي زدقوا علامة السوء العلامة أبشتو خبز أحد دللي لو خلو إذا لو خزي نخيف السم زنزحو كلهم أنصار مختنا مخنياتو علامة حينا هنا نقادر نبر ندقفهم قلسبات ندقفهم ودابتات ندقفهم بوليتيكا ودبات إنمني يمنا ولنا يكوننا تقاديلنا هلونا هز تقرأي كنا الرقاقز كاب طفعات كاب مكرا كاب بارنتنا أخل وتصر إيه تبلحي سراويتنا أبكدمي تسلفوا وقا خفيلو إذا خوينات دي هزب تقرأي يبصر خويناتو نين منا تزقبر زلو مدلاو كلون خوينات المترافي بزحات سبات بستقاقي من قدي خوينات جاقانو سلو زخنا تواقينا سلو نسعر خوينات الخمس بر خمس خفتنا شلل خمس بلنا
ገይረም ከቅርቦ ዝደልዩ ሰባት ኣለዉ ቅድሚ 2013 ኩናት ምፍጣሩ ኣብዚ ኣለዉ ናይ ይሓ ክፍለቱ ሰራዊት ኣዛዚ ዝነበረ ፀሃየ ሎጂስቲክስ ዘሎ ገብረ ህይወት ካብ ሰራዊት ኢትዮጵያ መፅኦም ኣንቱ መዓዲ ኩሉ ምድላዊ ገብሩ ኣለዉ ትግራይ ክወሩ ኩሉ ምድላዊ ገብሩ ኣለዉ ኣብ ሰራዊት ዘሎ ተጋሩ ከኣስሩ ኩሉ ምድላዊ ገብሩ ኣለዉ ተጋሩ ንምጥፋእ ናብ ባርነት ንምእታው እንታይ ኢና ንገብሮ እዚ ሰራዊት እዚ ናይ ኢትዮጵያ ሰራዊት ዋጋ ዝኸፈልናሉ ግን ጠምዚዞም አንጻር ህዝብታት ከውዕልዎ ብፍላይ አንጻር ህዝብ ትግራይ ከውዕልዎ እንቀሳቀሱ ኣለዉ እንታይ ክግበር ዝኽእል ኢሎም መፅኦም ኣማኺሮምና እቲ ኩናት ፍሉጥ እዩ ነይሩ ካብ ብጋኑ ስለ ዝተረድኦ ኣብኡ ዘለዉ ተጋሩ ከም ዝእሰሩ ኩናት ከም ዝውላዕ ካብ ብጋኑ ስለ ዝተረድኦም ገዲፎሞ ናብ ፍሉይ ሓይሊ ህዝቢ ትግራይ መፅኦም እዚ ኣቀዲምካ ዝፍለጥ ዝነበረ ብናህና ትንኮሳ ከም ትብዛሓት ዝብልዎ ሰሜን እዚ ከምዚ ስለ ዝኾነ እዚ ከምዚ ስለ ተገብረ ዝበሃል ተረት ማንም ዝርድኦ ሓቂ ሸፋፊንካ ካሊእ መልክዕ ንምሃብ ዝግበር ዘሎ እዩ ስለዚ አንጻር ሰራዊትና ዝግበር ፀለመ ክንዋግኦ ኢና ድሕሪ ሕጂ ስቂልና ይንሪኦ ምክንያቱ እዚ ሰራዊት እዚ ብልሒ ናይ ህዝቢ ትግራይ ዕርዲ ንባዕሉ ዘይደሓነን ህዝቢ ትግራይ ከድሕነ ይኽእል ንባዕሉ ህልውንኡ ዘይረጋገፀ ህዝቢ ትግራይ ከድሕነ ይኽእል ኣብ ሰራዊትና ዝተፈላለዩ ሽግራት የለውን ማለት ኣይኮነን ክንእርሞም ዝግበአና ምስ ህዝብና ኮይና ምስ ሰራዊትና ኮይና ክንእርሞም ዝግበአና ሽግራት የለውን ማለት ኣይኮነን ከምቲ ኣብ ኩሉ መንእሰይ ኣብ ኩሉ ህዝቢ ትግራይ ዘለዉ ሽግራት ኣብ ሰራዊትና እውን ሽግር ኣሎ ክንእርሞም ዝግበአና እዚኦም ተጠቒምካ ናይ መን ደጋፊ እናተባሃለ ክጥያቕ ናይ መን ትፈዘ ኢኻ እናተባሃለ ክውጠር ዕላማ ከም ዘይብሉ ንዕላማ ከም ዘይተጋደለ ንልኡኽ ደው ከም ዘይበለ ኮነ ተባሂሉ ብናይ ፀላእቲ ከቢድ ባጀት ብናይ ፀላእቲ ሚድያ ብናይ ባዕልና ትግርኛ ተዛረብቲ ልሳናት ክቕጥቀጥ እቲ ዋና ዓቕሚ ህዝቢ ትግራይ ክብተን ይግበር ኣሎ እዚ ሰራዊት እዚ ኣብ ትግራይ ዘሎ ንሽዋ እውን ኣይከደን ኣስመራ እውን ኣይከደን እቶም ዝኸዱ እዮም ሽማሽም ዘውፅሉ ዘለዉ ነቲ ፅኑዕ ምስቲ ህዝቢ ደው ዝበለ ነቲ ጅግና ምስ ህዝቢ ደው ዝበለ ፅባሕ ይኹን ሎሚ ሰራዊትና ኢና ክነጠናኸር ፅባሕ ይኹን ሎሚ ኣብ ጎነ ሰራዊትና ኢና ደው ክንብል ፅባሕ ይኹን ሎሚ ሰራዊትና ንምብታን ዝግበር ኩሉ ዓይነት ምንቅስቃስ ክሳዕ ሕጂ ሸለሊልና ኢና ክሳዕ ሕጂ ፅባሕ እንድሕር ፅባሕ ፖለቲከኛታት ክዕሪቦ እዮም እናበልና ተፀቢና ኢና ድሕሪ ሕጂ ግን ከምቲ ብዝተፈላለየ መንገዲ ዝተገለፀ ሰራዊትና ክነድሕን ኢና እዚ ሰራዊትና እዚ ክባር እዩ ሰራዊትና ኣብዚ ዘለኹም ሰራዊት ኣባላት እውን ልዕሊ ማንም ክባር ምዃንኩም ክትፈልጡ ኣለኩም ክባር ዝኾንኩምሉ ምክንያት ኣፍቲ ወርቃዊ ዝኾነ ልኡኽ ናይ ህዝቢ ትግራይ ዝተሰለፍኩም ስለ ዝኾንኩም ኣብዚ ተሰሊፍኩም ከዓ ዓብዪ ልምድን ተመክሮን ብቕዓትን ስለዝተሸከምኩም ብድምር ከዓ ናይ ህዝቢ ትግራይ ዓቕሚ ስለ ዝኾንኩም ኣብ ጅባኹም ብዝኣቱ መጠን ኣይኮነን ንመንነትና ንልክዖ ልኡኽና ልምድና ተመክሮና ተኣማንነትና ህዝባውነትና እዩ እዚ እቲ ዋና ክባር መንነትና ነብሰ ወከፍ ተጋዳላይ ክልክዕ ነብሰ ወከፍ ትዲኤፍ ክልክዕ
كابزن صار زي يزلك نوع الخبار مخال سلازي سراويتنا كنت أنا آخر أين حفرن أين شماغن أنصار سراويتنا زقبر كل عينة نجار كنمكت أين حفرن أين شماغن بوليتيكانيات نايم علوم بوليتيكا يسرعوا كانوا تأكلات نايم علوم قد يسرعوا كاو من الصبيان سراويتنا مدقاف بمورال بكله سترحنا نصبي حزبنا سراويتنا زخبرين كل واقعنا خبر نخفل دلويو أبونا خوينو كل نجاري خفلين زين حزبنا خنا مسجونون دللي مخنياتو السراويت زي مدحين حزب تግራይ مخانو ስለዝኣምን ደቅ እዮም ዝለኣኾም እዮም السراويت زي أدحنا حزب تግራይ ጠንካራ ዕርዲ ዘይድፈር ክህልዋ ክንገብርና حزب تግራይ سراويت راح يكونن عردا حزب تግራይ حادنتي عردو توانا حزب تግራይ ፖለቲካዊ قوام እዩ عردو توانا እዚ كعري لهم ፖለቲከኛታት ኣብ ትግራይ በብ ከባቢኡ ዝተፈላልየ ስምዒት ተፈጢሩ ተባታቲና ጸጥታና ክህወኽ ዝገበሩ ኣካላት ብዙሓት እዮም ናይ ጸጥታ ኣካላት እውን ናይ ባዕሎም ሽግር ተወሲኽዎ ናይ ባዕሎም ድኽመት ተወሲኽዎ ጸጥታ ኣብ ትግራይ ሽግር ኣሎ ከቢድ ሽግር ሕጂ ናይ ዲሞክራሲ ጉዳይ ሕጂ ናይ ዲሞክራሲያዊ ሕቶታት ጉዳይ ኣይኮነን ኣብ ትግራይ ዘሎ ናይ ህልውና ጉዳይ ህልውና ካረጋግጽካ ኣብ ዛዕባ ዲሞክራሲ ክትዛረብ ትኽእል ህልውና ዘረጋግጽ ሕግ ናይ ምኽባር ስራሕ ክግበር ኣለዎ ትግራይ ተጀሚሩ ኣሎ ኣብ መቐለ ሰፊሕ ስራሕ ተጀሚሩ ኣሎ ክቕጽል እዩ ኣብ ካልኦት ከባቢታት ሰፊሕ ስራሕ ተጀሚሩ ኣሎ ክቕጽል እዩ ፖለቲከኛታት ኣብዚ ንደልዮም ነገር እንታይ ድጋፍ ክሁና ህዝብና ድጋፍ ይበና ኣሎ ሚድያታት ክድገፋና ኣለዎን ፖለቲከኛታት ክድግፉና ኣለዎም ዝተፈላለዩ ኣካላት ክድግፉ ክእሉ ኣለዎም ኣብ ደቡብ ዘሎ ኩነታት እቲ ክቡር ህዝቢ ደቡብ እቲ ጠንካራ ህዝቢ ደቡብ ባዕሉን ባዕሉ ኣብ ውሽጡ ተፈጢሩ ዝነበረ ሽግር ኣብ መሪሕነት ተፈጢሩ ዘሎ ሽግር ተፈጢሩ ዝነበረ ሽግር ምዕራይ ጀሚሩ እዩ መንግስቲ ክሕግዝ ኣለዎ يحجز كله حادنة حزب تግራይ أنت تبتينو نايت حزب قداء يكونن ناي حزب شجر يكونن ناي ፖለቲከኛታት ሽግር እዩ ፖለቲካዊ قوامات باستفلالي دحور منجدي استفلالي ملكع نقرو أب حزب استفلالي مد نجاراتن أب حزب استفلاليو نجاراتن بمفتار تسفح قرط بمقبار ننوع على خناقر متأممان كسل زجبرت حزب زي كونس بوليتيكيا زي عريو منقست خازي سرعات كتحس كل له كل نجر تحت هلونا حزب تግራይ ناي مجمريان ناي قدميان سرحنا هلونا حزب تግራይ مرغاصي سلازي حقن سرعاتن مخبار ناي حزب تግራይ ناي مجمريا كفصم زغبኦ تغباريو ناي سراويتنا ناي مجمريا سرحون زيو اتحجز تجمير زلو مدلوات ناي سراويتنا ጦርነት ንምትራፊ ጦርነት ከይመጽ ህዝብ ትግራይ ፍዳለ ዘሎ
ምክንያቱ ዝኾነ ማሕበረሰብ ይኹን ዝኾነ ህዝቢ ወላ ዝኾነ ገባር ይኹን ዝኾነ ሰብ ኣፍታ ዝነበረላ ሪሙ ሓደጋ ከይወፅሖ መከላኸሊ ይገብር ሌባ ከይኣትዎ ማዕፆ ይገብር ከይስራቕ ደንበኛ ግቢ ይሰርሕ ጠንካራ ገዛ ይሰርሕ ንምንታይ ሰራቕ ስለ ዝኾነ ይኮነ ሌባ ስለ ዝፀልእ ከይስራቕ ከይውረር እዩ ዓዲ እውን ከምኡ ዝተኸፈታ ገዛ ተተረኺቡ ዝሓለፈ ልዕልዎ እዩ ዝኸይድ መከላኸሊ ዘይብሉ ህዝቢ ተተረኺቡ ከዓ ዝመፀ ይፃወተሉ ዝመፀ ከም ድላይ ዝገብሮ ንሕና ከዓ ህዝቢ ትግራይ ኢና ስርዓት ንፈልጥ ሕጊ ንፈልጥ መንግስትነት ንፈልጥ ማንም ክፃወተልና ከዓ ዘይንፈቅድ አንፃር ባርነት ንቃለስ ዋጋ ከፊልና ከዓ ህልውናና ንረጋገፅ እዚ ናይ ሓደ ክባር ማሕበረሰብ መንነት ስለዚህ ህዝብና እዚ ኩሉ መከራ ተሸኪሙ ገጢሙ ዘሎ ህልውና ንምርጋፅ እንተዘይ ገጢምካ ናይ ሕጂ መከራ ጥራሕ ዘይኮነስ ህልውና ሃውን ጠቕሊል ይጠፍእ ስለዚህ ለአላውነትና ክኽበር ዝተፈናቐለ ህዝብና ክምለስ ዝተፈናቐለ ህዝብና ዝምለስ ከዓ ሕግን ስርዓትን ብዘለዎ ብሓይሊ ሒዞሞ ዘለዎ ቦታ ናብ ቦትኡ ክምለስ ከለይ ኣሽሊኹና ክንወስደ ኢና ኣብኡ ክንጭፍጭፎ ኢና ኣብኡ ከምድላይና ክንፃወቶ ኢና ዝብል ላግፃ ናይ ፀለምቲ ዝገበርዎ ላግፃ ይኣክል ንሕና ፈኪርና ኣይንፈልጥን ፈኸራ እውን ኣይንልእኾን ኣይንክእሎን ስለዘይ ንፍክር ኣይለመድናዮ ንሕና ዝለመድናዮ ናይ ማንም ባርያ ኣይንኾንን ኢልና ባዕልና ምኽባርን ባርነት ምውጋእን ስለዚህ ሰራዊት እንተልዩ ጦርነት ደሊኹም መሰልኩም ተሓቲትኩም ጦርነት ደሊኹም ላዕላዊነት ናይ ከበርተይልኩም ጦርነት ደሊኹም ጀኖሳይድ ዝፈፀመይ ተሓተተይልኩም ጦርነት ደሊኹም ህዝቢ ትግራይ ሕውየት ይፈፀም ተይልኩም ጦርነት ደሊኹም ህዝቢ ትግራይ መሰሉ ይከበር እንተይልኩም ጦርነት ደሊኹም እዚ ዝብሉ ፖለቲከኛታት እዮም መፅኦምና ኣለዉ ከምዚ ዝመሰለ ፖለቲካ ኣበይ ዘብፅሕ ከምዚ ዝመሰለ ፖለቲከኛ ናበይ ዝወስድ ናብ ባርነት ሒዝካ ዝኸይድ ዓዲ ዝሸይጥ يحلف إذا بكا سلذي سراوي تقراي ناي بعلو ناي حزب تقراي علامة حيزو تسلف له انتو خيلهم بوليتيكينياتات افتا اجندا ناي حزب تقراي يحسن تخيلهم انت زيك إلهم مرزي يرجعو فتو صلو تغاريا فتو صلو صلاتنا ادر رخيوم كچفچفنا خلو نايت زي چفچف محابرسب حدا اكالي دغزيو كتقوملهم يخليا نريم كلنا صلاتنا توسني تقوملهم كاو فماي خمد دوري وم نري لنا كابدي الله على مسرجات يل سلازي حزبنا اتي بلحي قاف اردخا زخونه سراويتنا تنغاغا ارمنا صبو انت نسرح مسغننا مخورنا حجزنا زم
من أسيد دقهم يوم نحنا خا حواتكم عبيتي حواتكم هنا نقول لكم بطاتكم هنا أزي أدوي نازل لنا من السراويت زي بهوات كسعد هلنا إذا حزب زي حليفنا نبارنت كل هبس لزي بالنا طرحي نزي أطرحها خالي ندلي نجر يلن خالي استفعل عليه دليل حيز الواقع ظله بوليتيكيا أي سلطان تسفاخر خلوا يمرقك سلطان نايم وسعد له تصل متخلى يصرفك نايم جمريو سلطان نايم وداتو سلطان تخوينو سلطان حزب تግራይ سلطان يكونن واغا زخفل زلون هلوني ስለዚህ ሓደ ግዜ ጾምደየ ገበርኩም ሓደ ግዜ ከምዚ ገበርኩም ሓደ ግዜ ከምዚ ተገበርኩም ተባሃሉ ብኩልና መጽ ከሻማቆና ዝደሊ ዘለው ኩሎም ወንጀል ዝፈጸሙ ተሓተቱ ሕተቱ ከአለዎም ኣብ ህዝቢ ትግራይ ወንጀል ዝፈጸሙ ሕጂ ክሕግዝ እየ ዝበለ ከዓ እሰየው ንሕና ይትረፍ ዝሓገዘናስ ዝፀርፈና እውን ሓቂፍና ኢና ጽባሕ ከእርዩ ጽባሕ ጽቡቕ ከውን ኢሉ ሕማቕ ዝገብረና እውን መኺርና ሓቂፍና ሓቢርና ንኸይድ ግድ የለን ኢልና ኢና ክሕግዝ እየ ዝበለ እንተልዩ ዝኾነ ካብ ሰሜን ይምፃእ ካብ ደቡብ ይምፃእ ካብ ምዕራብ ይምፃእ ካብ ምብራቕ ንሕና ሓገዘ ይንፀልን ይትረፍ ክሕግዘና ኢሉስ እንታይ ሓገዘና ግናው ጦርነት እንታይ ተሸጋገረ እናፀረፈና እናተጓየቆና እውን ድሓን ሓቢርና ንንበር ንብል ህዝቢ ኢና ንትግራይ ትጠቅም ኩላ ብትግራይ ኣትፊፍል ኣብ ካሊእ ኮይኑ ፅቡቕ ዝምነየልና ንትግራይ ይጠቅም ሓሳብ ዝሓሰበ እንተልዩ እሰየው ተልዩ እንተልዩ እንተዘይ ኮይኑ ግን ኩላ ነገር تحماق تصبق أب تجري تفتر يا تجري تمثل أب كالي إذا فتر نجار كاب كالي تفتف نجار تجري يمثل يكونه لعلو تجري يمثل تشفينه وش تجن من كم يمثل فلتين سلازي أرمع سراج الدشتان كورس لسته فلسراوي يحا إذا تأمره وزخنة كبير سلطنا كل واقع خفيلهم علنا إن أقول حزب تجري كله استفاد عليه أكلات أنصارنا زنزحوا مرزي تاي مخانة تردين نايو هلون حزب تجري مستقارو هلون حزب تجري مس حزب تجري هلون حزب تجري أفتوان عامي بالحجاف زخنة نحزب تجري نايس تحيلي نعوت أنا خيرنا هنا هلون أنا نرجع إلهم زي زجرم كاب توكس جميرو كله أكل بقعات زرعنا تأمر وزخنا إلة بقعات إحنا خا دعوة مرحتهم من هاي كله خون قالتون بزلم دزي خدا قالتون زعام زي بخجب بتاع كله نجر زجورا نجر جبرا نايم مرار حمينانا كنت صوتنا سلازي ني أرمي إسران شدشتن كوماند الناس سراويت خفلو سراويت ني كور سلسته بفلاي كأن خفلو سراويت يحا بيتا عمد مقزبة لي مسكن أختم سكنو لي دلي أبزي تيقلت كو حلف زي دلي زندقنا زن وعرتات حقنا مزراب كاب توكس جميرو أكل عينة أكلوا قعات رأنا يوم بقعات سب كوميتمنت انتليو العلام انتوسينو كل عينة مكران تاريخ كسعر كم زخل زملكتا بقعات أمونات دك حزبي أبز حلفون كبيد مسواتي
مستي ود تبعتاي قون خوينن زخفلا حجون بمرال بخيلت بعقمي بناي سراويتنا بزحي أب سراويتنا مدخامات كيف التر أب قدمي تسلفن زفصم أزلوا جننات دم زبالي مسجن أختاروا لي دلي زيها أبدي زلهم أبدي زلخن حواتنا عبيت حواتنا ولدن تغنكن أبدي زلهم عبيتنا همانة مرحتي وزلهم عبيتي أيت محبرسب أكلات ناتكم دقافيو سلازي نهزبي ما يتغلي مسجن أغرب لي هزب دو مبرع كحمسوا كزرقوا كل من قصة سجيري سراويت ناون كسلا اتهزون كحمس كل نجار غيرهم يوم استفلا لي أكلات الحق أنا مزرعة بزهزب زي بقر زي التالل كل نجار زفلت حماق دي يصبو قدمت حماق زحاسو قدمت كيدو ماميو فديو زصنح ايفالكمن ايكونكمن زيت منجد للزرئي حزب سلازخونه نزي حزب زي بتقلالا مسغنا تقروا لي يفتو حجي تمديوم زلو باب درجه مرارحه كابزوا محدار جميرو مزلو منقصاص نتنا حزب تربتا نتبستفعلالي من قديد أو حزبنا تخفافيلو استخفافله تفتير زول التحساسباون زقرب بلبا متحساسبا التشكرنا حزب يكونن بوليتيكانياتات بستفعلالي من قدي الحزبي أب حزبي نخزابع عن حزب خزابع عن استزابع استفعلالي نقرات تفتيرو حادنتو خشيرشير زقورو نقرات سلستقبره استفطور استفلاليو مرحقاتون لبام بزخونه منقدي نخفتح حزب بعلو تقداي ريو مفتحتات غيرو ناب حاده خرنب مريحتانو يصاو سلازولوز مرحنت زينا بحق مسغن زغبايو سلازي لما انتي مسيب زي مساخون بمعالي بتعمد سيلنيو يقني لي كبرتي هبلي